ڇا ڳالهه آهي؟ اڄ صبح ساڻ هيڏانهن نڪري پيا آهيو؟ آفيس کان موڪل آهي ڇا؟ نه موڪل ته ڪانهي. بيگم صاحبه فون ڪئي هئي گهرائڻ لاء، سو. خير مان فون ڪئي هئي؟ الاجي، مون کي ته خبر ڪانهي. اوهان کي خبر آهي ڇا؟ نه سائين، اسان کي به خبر ناهي. پوء؟ پوء اوهين وڃو، ملو، ڏسو ڇا ٿي چوي. ضرور ڪا چڱي ڳالهه هوندي. معنيٰ ته سائين جن کي خبر آهي. ها، خبر ته آهي. مون کي به نه ٻڌائيندؤ؟ هونء ته چوندا آهيو ته اسين پوليس جا ماڻهو اشاري ۾ ئي ڳالهه سمجهي ويندا آهيون. هتي ته سڄي ڳالهه سمجهي به نٿا سمجهو. سمجهون ٿا سائين، سڀ ڪجهه سمجهون ٿا. پر معاف ڪجو اوهان کي سمجهائي نٿا سگهون. اسين سمجهڻ به نٿا چاهيون. ته پوء پاڻ سمجهو. Hello Amjad sahib, how are you? Fine thank you. Sorry for interruption, توهان ڪجهه ڳالهايو پئي. نه نه، بيگم صاحب گهرايو هو، وري شمي ملي وئي. اڇا، ماما مون کي به سڏايو آهي، مان به اوڏانهن پئي ويس. پوء هلون؟ اچو. ٻيو ٻڌايو ڇا حال آهي توهان جو؟ لونگ، هڪڙي ڳالهه چوين؟ ها، ٻڌاء ٻڌاء ٻڌاء. ٺهيو ڀلا نه ٿي ٻڌائين. ٺهيو ڀلا آئون به ڪونه ٿو ٻڌايان هل. ڪيئن نه ٻڌندين، ٻڌڻي پوندئي. ڏاڍي ضدي رهي آهين. چڱو ڀلا ٻڌاء نه بابا. پهرين پنهنجو هڪڙو ڪن بند ڪر، نه ته هڪڙي ڪن مان ٻڌي ٻئي ڪن مان ڪڍي ڇڏندين. ڏاڍي ضدي رهي آهين، ڏاڍي ضدي رهي آهين. جي هاڻي ڀلا ٻڌاء. لونگ، ڊاڪٽر شمي جي شادي ٿيندي نه ته پوء. اڙي ته پوء ڇا آهي ان ۾؟ شادي ته جڳ جهان پيو ڪري يعني ڪي آل ورلڊ ميريج. جڳ ته پيو شادي ڪندو پر تنهنجي منهنجي ڇو نه ٿي ٿئي؟ اڙي مون ڪو سڄي عمر شاديون ڪيون آهن ڇا؟ يعني ڪي I don't Mary. Doctor Rashi سان صلاح ڪرڻ به ته ٺيڪ ناهي. ها پر بيگم صاحبه سان به ته صلاح ڪرڻ ٺيڪ ناهي نه گل. تون چاچي جمن سان صلاح ڪري ڏس. اهو ضروري ته ناهي ته آئون. سائين پوء ڀلا نه ته نه ڪندائو نه؟ ٿي به سگهي ٿو. ڇو ڀلا؟ پوليس ايڏي خراب آهي ڇا؟ نه، ايڏي ته خراب ڪونهي، پر مون انهي لاء فون ڪيو هو ته ماما پڇي پئي ته ماسي جنا سڀاڻي ايندي؟ اما، ان جو ته ڪو پروگرام ناهي اچڻ جو. ڇو ڀلا؟ باء the V اوهان جي ماسي جنا لاء آنٽي پئي پڇيو يا اوهان کي معلومات کپي؟ آئون ڇو پڇنديس؟ ماما پئي چيو ته ماسي سڀاڻي جلد پئي اچي، انهي ڪري منهنجو مطلب آهي ته. جي جي اوهان ٻڌايو نه چپ ڇو ٿي ويا آهو؟ اوهان جو مطلب آهي ته جلد کان به جلد اچي؟ مون کي ڪهڙي خبر؟ اوهان کي به خبر ناهي، مون کي به خبر ناهي ته پوء امان جو سڀاڻي ايندي ته پوء ڇا ٿيندو؟